السلام علیکم، میں محمد قسمت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اللہ دے کرم تے فضل نال کرم دے ولاگ شروع۔ ساری ریکویسٹ ہی ہے، سارے چینل کوں مار گھنو سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر گھنو، گھنٹی دے نشان کوں پریس کر۔ آوݨ والی ویڈیو تہاݙے واسطے خاص، ساݙے واسطے خاص ہوسی۔ تے ویور تہاکوں ݙکھیندے پئے تے پچھلی لوکیشن، ماشاءاللہ، ماشاءاللہ خوبصورت لوکیشن ہے۔ ایں ٹائم پہنچے ہوئے کھڑے تے رقبے دے وچ، رقبے دے وچ مطلب چاولاں دے وچ پہنچے کھڑے تے سمجھ سڳدے وے۔ تے اساں اڳے ݙوجھا ولاگ شروع کروں، اتھاں پہنچے ولاگ مک ڳئے، تہاکوں مطلب وݙا ولاگ بݨاؤں، تساں بور تھی ویندے وے۔ تے ساݙی ویڈیو بڑی خاص ہوندی، تساں ݙٹھا کرو، مہربانی کیتا کرو، چینل کوں سبسکرائب ماریا کرو، شیئر کیتا کرو۔ اے ݙیکھو ساݙا دوست پچھوں مطلب ویڈیو بݨیندا کھڑے۔ تے ٹک ٹاک تے بڑے مشہور ہوئے تے مطلب ڳالھ دا جیڑھا میں ایڈٹ میڈٹ، میں ویڈیو میڈیو کرانا، بڑی کم دی ویڈیو ایڈٹ کرانا، ٹک ٹاک تے بݨیندا کھڑے، بھلا کوئی ایڈٹ کر کے ݙیساں تے فوٹو موٹو ایڈٹ کرانا۔ اے ݙیکھو تو میری تھمبنیل کیویں خوبصورت تھمبنیل ہوندی، وݙی محنت لینا، بس تساں سپورٹ نہ ݙیندے پئے۔ تے ݙکھیندے پئے تہاکوں پچھلی لوکیشن، مطلب اے ݙیکھو ساݙی وستی دی خوبصورت لوکیشن ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ چاول دا پودا ݙیکھو، مطلب اے ویور بس تساں جے سمجھو ساکوں آندا نہیں، دوست کولوں پچھوں گے، پودا نہیں ہوندا تے پنیر نہیں ہوندی، پنیر نہیں ہوندا تے پودا ہوندے۔ میکوں آپ کوں سمجھ نہیں آندی پئی۔ ݙٹھے نے چاول مطلب اے سناں آلے کھڑے وچ پاݨی کھڑے تھیا۔ اے مطلب اے نہر مطلب ہووے تاں چاول وݙدے، نہر نہ ہووے تاں چاول نہیں وݙدا۔ مطلب ڳالھ دا کیوں نہیں وݙدا چاول؟ چاول کیوں نہیں وݙدا؟ تے کݨک کوں لڳدن ترائے پاݨی، ای کوں مطلب اے تاں پاݨی پکدے، تہاکوں آ پتہ ہوسی۔ دیہاتی لوک ݙیہدے پن میری ویڈیو کوں، تے اس واسطے۔ تے مطلب اے ڳالھ دا اے چاول بڑا اوکھا وݙدے، تے پنیری کوں پٹ ولا لا، کݨک ہی ڳالھ ٹھیک ہوندی۔ ویور ݙوجھا ولاگ تہاکوں امید کرنا اچھا لڳا، اچھا لڳے تاں چینل کوں سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نے شیئر کر چھوڑے۔ ݙسݨے صحیح ولاگ کیویں لڳے تاں کمنٹ لازمی ݙسݨے۔ ولا ملسوں نویں ولاگ نال۔ اللہ حافظ، تک دعائیں نال یاد رکھیا کرو ویور۔